ما ہمے گوشیں ریاست ءَ کہ بلوچ ءَ را حق نے، بلوچ انسانے نئے، بلوچ مسلمانے نئے، بلوچ ءَ را پاکستان ءِ آئین و قانون ءِ تہا زندگ بئیگ ءِ حق نے۔ ہر قدم ءِ سرا تو مارا شناخت جست کنے، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ ہمے دھماکہ کراچی ءَ باں، ہمے بدامنی لاہور و پشاور ءَ باں، ہمے خودکش کے پی و پنجاب و کراچی و سندھ ءَ باں، تا اودا ہر قدم ءِ سرا چیک پوسٹ نہ جنے، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ ہما قتل عام کہ کراچی ءَ پورے یک روچی ءَ پورے یک قتل و بلوچستان ءَ پورے سال ءَ یکا نہ بی، تو اودا چیک پوسٹ قدمانی سرا نہ جنے کہ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ تو منا وتی لوگ ءِ نکڑ ءِ سرا مین روڈ ءَ، مین روڈ بندے، پنجگور ءِ مین روڈ بندے، کوئٹہ ءِ مین روڈ بنداں، گوادر ءِ مین روڈ بنداں، تو مین روڈاں بند کنے، پدا روڈانی سرا اوشتے کہاں سے آ رہے، مارا سفر کنگ ءِ آزادی نے، مارا زندگ بیگ ءِ آزادی نے۔ ما شپا واب ایں، شپ ءِ 3 بجا سرچ آپریشن ءِ نام ءَ مئے چادر و چار دیواری ءَ تو پامال کنے۔ مئے الماریانی تہا، مئے مات و گوارانی گدانا تک۔ ہمارے ماؤں کا وہ لباس ہم کسی رشتہ دار کو بھی نہیں دکھا سکتے، ہماری غیرت اجازت نہیں دیتا۔ آپ باہر سے آ کر کے ہمارے ہم گھر کے الماریوں کو دیکھ کر ہماری ماں اور بہنوں کے کپڑوں کو باہر پھینکتے ہو۔ تمہیں پتا ہے بلوچوں کا کلچر؟ تمہیں پتا ہے بلوچوں کی تہذیب؟ تمہیں پتا ہے بلوچوں کی ذہنیت؟ لیکن نہیں، تمہیں بلوچستان کی ثقافت کا پتہ نہیں، بلوچستان کی تہذیب کا پتہ نہیں، بلوچ کی غیرت کا پتہ نہیں۔ میں یہ بار بار آپ کو کہتا ہوں کہ بلوچ بھوک برداشت کر سکتا ہے، بلوچ پیاس برداشت کر سکتا ہے، بلوچ بے عزتی اور گالی برداشت نہیں کر سکتا۔ لیکن کوئی سمجھے کہ یہ ریاست کے اداروں کو، اسلام آباد والوں کو کوئی بتائے کہ ان حرکتوں سے آپ پاکستان کو مستحکم نہیں کر رہے ہو۔ بنگلہ دیش ہم سے الگ ہوا، وہ پاکستان کا حصہ تھا۔ حمود الرحمان کمیشن کا مطالعہ کرو، جسٹس حمود الرحمان کمیشن کا مطالعہ کرو۔ جسٹس حمود الرحمان کمیشن میں واضح طور پر یہ لکھا ہے، تم بنگالیوں کو کہتے ہو کہ بنگالی خوبصورت نہیں ہے، ان کا مذاق اڑاتے تھے۔ بنگالی چھوٹے قد کے والے ہیں، ان کا مذاق اڑاتے تھے۔ بنگالی ان پڑھ ہے، تم ان کا مذاق اڑاتے تھے۔ بنگالی جاہل ہے، تم ان کا مذاق اڑاتے تھے۔ تو آج مشرقی پاکستان بنگلہ دیش بنا۔ میں آپ سے سوال کرتا ہوں، وہ مشرقی پاکستان بنگلہ دیش بنا، بنگلہ دیش بنانے میں، مشرقی پاکستان کو توڑنے میں کوئی ایک بلوچ کا نام ہے؟ کوئی ایک بلوچ لیڈرشپ کا نام ہے؟ نہیں۔ تمہارے رویوں نے، تمہاری حرکتوں نے، تمہاری اس طاقت کے گھمنڈ نے، تمہاری یہ بندوق کی سیاست نے، تمہاری اس آپریشن کی سیاست نے پاکستان کو 25 سال کے بعد دو لخت کیا۔ مشرقی پاکستان کو بنگلہ دیش بنایا اور آج پھر بھی سبق نہیں سیکھا۔ پھر بھی آپ نے جسٹس حمود الرحمان کمیشن کا آپ نے مطالعہ نہیں کیا۔ پھر بھی آپ نے اپنی حرکتوں سے آپ باز نہیں آئے ہو۔ پھر بھی اپنے ماضی سے سبق نہیں سیکھا۔ پھر اب گالی اور گولی کی زبان پہ آپ ہماری ماؤں اور بہنوں، ہمارے گھروں کو فتح کرنا چاہتے ہو۔ یہ گالی اور گولی کی زبان نہیں چلے گا۔ آج 2023 ہے، ٹیکنالوجی کا دور ہے، I T کا دور ہے، سوشل میڈیا کا دور ہے، آج شعور کا دور ہے، آج شعور، سیاسی شعور کا دور ہے۔ آج کے دور میں بندوق کے زور پر کوئی قوم کو فتح نہیں کیا جا سکتا۔ ریاست کو بچانا چاہتے ہو، ریاست کو اگر مستحکم کرنا چاہتے ہو، ریاست کو مضبوط کرنا چاہتے ہو، تو بلوچستان کو ایک صوبہ سمجھو۔ بلوچستان ایک کالونی کی طرح تم اس کو سلوک کر رہے ہو۔ بلوچستان ایک کالونی نہیں، بلوچستان کوئی مقبوضہ نہیں، بلوچستان کوئی مفتوحہ نہیں، بلوچستان کے لوگ کوئی تیسرے درجے کا شہری نہیں، بلوچستان کے لوگ کوئی غلام نہیں۔ ہمارے پاکستان کے آئین کو پڑھو، ہم تو آئین کی بات کر رہے ہیں، قانون کی بات کر رہے ہیں۔ پاکستان کے آئین کی روشنی میں ہم پاکستان کے غلام نہیں ہیں، اس کے شہری ہیں۔ آپ پتہ مطالعہ کرو، 1973 کے آئین کا مطالعہ کرو۔ ہم پاکستان کے غلام نہیں ہیں، ہم پاکستان کے کسی ادارے کے غلام نہیں ہیں۔ آپ پاکستان کے شہری ضرور ہیں، لیکن تیسرے درجے کا شہری نہیں۔ جس طرح لاہور، اسلام آباد، ملتان، کراچی کے لوگ تمہارے شہری ہیں، بلوچستان کے لوگوں کو اسی طرح اول درجے کا شہری سمجھو۔ لیکن نہیں، کلبھوشن کو تم پکڑتے ہو۔ کلبھوشن ایک ہندوستان کا، آپ کہتے ہو، ایجنٹ ہے۔ آپ کہتے ہو کہ کلبھوشن بلوچستان میں دہشت گردی کے واقعات میں کلبھوشن ملوث ہے۔ تم پریس کانفرنس کرتے ہو اور کلبھوشن پر الزام، اس کو مجرم گردانتے ہو۔ ہم بھی سمجھتے کلبھوشن مجرم ہوگا، لیکن مجھے بتائیے، کلبھوشن کو تم وی آئی پی کا درجہ دیتے ہو، کلبھوشن کو مراعات دیتے ہو، کلبھوشن کو بچانے کے لیے قومی اسمبلی اپنے آئین میں ترمیم کرتا ہے، کلبھوشن کے لیے پاکستان کے وکیل جدوجہد کرتے ہیں، کس طرح کلبھوشن بچ جائے۔ 300 ممبران اسمبلی کلبھوشن کے لیے قومی اسمبلی میں ترمیم کرتے ہو۔ کیا بلوچ، کیا بلوچ کا نوجوان، کیا بالاچ، کیا میرے نوجوان، میری مائیں، میری بہنیں، میرا گھر کلبھوشن سے زیادہ عزت نہیں رکھتا؟ کلبھوشن جس کو تم را کا ایجنٹ کہتے ہو، اس کو تم عزت دیتے ہو۔ اگر مجھے آپ کلبھوشن کے 50 فیصد بھی عزت دیتے تو بلوچستان میں آج آگ نہ لگا ہوتا۔ آج بلوچستان، اگر آپ مجھے پاکستانی سمجھتے، اگر آپ بالاچ کو پاکستانی سمجھتے، اگر بالاچ کی ماں کو تم پاکستانی سمجھتے، اگر میرے لاپتہ نوجوانوں کی ماں کو پاکستانی سمجھتے، تو کیا کوئی ملک اپنی ماں کو تڑپتا دیکھ سکتا ہے؟ کوئی ریاست اپنے باپ کو تڑپتا دیکھ سکتا ہے؟ کیا کوئی ریاست اپنی بیٹی کو تڑپتا دیکھ سکتا ہے؟ کوئی ریاست اپنے بچے کو تڑپتا دیکھ سکتا ہے؟ لیکن افسوس، آپ ہمیں پاکستانی نہیں سمجھتے۔ ہمیں پاکستانی ہونے پہ آپ شرم کرتے ہو۔ ہم بار بار کہتے ہیں، بھائی ہم پاکستانی ہیں، بھائی ہم پاکستانی ہیں، خدا کے واسطے ہماری پاکستانی ہونے پہ یقین کرو۔ لیکن آپ کہتے کہ نہیں، بتاؤ کہاں سے آ رہے ہو، شناختی کارڈ دکھاؤ، ڈگی کھولو، گاڑی سے اترو، بیگ دکھاؤ، بریف کیس دکھاؤ، جیب دکھاؤ، ہمیں شک ہے کہ تم پاکستانی ہو۔ پاکستان کو ہم نے نقصان نہیں پہنچایا، پاکستان کو ان سیاستدانوں نے، ان لٹوروں نے، جن کے بچے لندن میں، جن کے بچے یورپ میں، جن کے بچے دبئی میں، جن کے بچے عمان میں، جن کی فیکٹریاں باہر، جن کا کاروبار باہر، جن کا اکاؤنٹس باہر، پاکستان کو انہوں نے نقصان پہنچایا، بلوچوں نے نقصان نہیں پہنچایا۔ ہم نے پاکستان کو نقصان نہیں پہنچایا، ہم نے پاکستان کو دو لخت نہیں کیا، ہم نے پاکستان کو کنگال نہیں کیا، ہم نے پاکستان کو I am F کا غلام نہیں بنایا، ہم نے پاکستان کو ورلڈ بینک کا غلام نہیں بنایا، ہم نے پاکستان کی زمینوں پہ قبضہ نہیں کیا، ہم نے پاکستان میں ڈیتھ اسکواڈ نہیں بنایا، ہم نے پاکستان میں کرائے کے قاتلوں کی سرپرستی نہیں کی، ہم نے پاکستان میں منشیات کا کاروبار نہیں کیا۔ ہمیں کیوں مارتے ہو؟ ہمارے بچوں کو کیوں لاپتہ کرتے ہو؟ ہمارے گھروں کی چادر و چار دیواری کو کیوں پامال کرتے ہو؟ ہمیں زندہ رہنے کا حق نہیں دیتے۔ منشیات عام، ہمارے بچے، ہمارے بلوچوں کو ایک طرف کام نہیں کرنے دیتے۔ میرے بلوچ ٹرائل مافیا کے حوالے، ہمارے بارڈر مافیا کے حوالے، ہمارا معاشرہ ڈرگ مافیا کے حوالے، ہماری گلیاں ڈیتھ اسکواڈ کے حوالے، یا کرایوں کے قاتلوں کا راج، منشیات فروشوں گروہ کا راج، ٹرالر مافیا کا راج، بارڈر مافیا کا راج۔ ہمیں زندہ رہنے کا حق نہیں، ہمیں کاروبار کرنے کا حق نہیں، ہمیں سفر کرنے کی آزادی نہیں، ہمیں سیاست کرنے کی آزادی نہیں، ہمیں جدوجہد کرنے کی آزادی نہیں، ہمیں اجتماع کرنے کی آزادی نہیں، ہمیں یہاں آپ زندہ رہنے کے لیے نہیں چھوڑتے۔ میں ریاست سے کہتا ہوں، ہم بلوچ پرامن لوگ ہیں، ہم بلوچ غریب ضرور، ہم بلوچ کسی دن، یہ تو بھوک ہے، یہ ہمارے پردادا سے، ہم بھوک کے ساتھ ہماری دوستی ہے، بھوک کے ساتھ ہماری دوستی ہے۔ ہمارے دادا بھی بھوکے تھے، ہمارے ابو بھی بھوکے تھے، ہمارے پردادا بھی بھوکے تھے۔ بھوک ہمارے لیے کوئی نئی چیز نہیں ہے، پیاس ہمارے لیے کوئی نئی چیز نہیں ہے، فقر یہ ہمارے لیے کوئی نئی چیز نہیں ہے۔ ہمارے ابو اور دادا کھجور سے گزارا کرتے تھے، روٹی سوکھی پانی سے گزارا کرتے تھے، کوئی گلی سڑی کھانا کھا کر وہ گزارا کرتے تھے، لیکن ہم بے غیرتی برداشت نہیں کر سکتے، ہم گالی برداشت نہیں کر سکتے، ہم گولی کی سیاست برداشت نہیں کر سکتے۔ ہم آپ کے ساتھ رہنا چاہتے ہیں۔ حق دو تحریک ایک پرامن تحریک ہے۔ حق دو تحریک جمہوری مزاحمت کی طرف، ہم جمہوری مزاحمت کے ذریعے سیاست کرنا چاہتے ہیں، ہم جمہوری مزاحمت کے ذریعے ہم لوگوں کو شعور دینا چاہتے ہیں، ہم جمہوری مزاحمت کے ذریعے لوگوں کو بیدار کرنا چاہتے ہیں، ہم سیاسی شعور دینا چاہتے ہیں، ہم لوگوں کو بتانا چاہتے ہیں، باہر نکلو بھائیو، نوجوانوں باہر نکلو۔ میں سیاسی جماعتوں سے کہتا ہوں، سیاسی قائدین سے کہتا ہوں، آپ بار بار شمولیتیں کرا رہے ہو، فلاں پارٹی کا فلاں وکٹ گر گیا، فلاں پارٹی کا فلاں وکٹ گر گیا، فلاں پارٹی کا فلاں وکٹ گیا۔ میرا تو بالاچ، بلوچ نوجوانوں کا بالاچ کا وکٹ گر گیا، میرے نوجوان، بلوچ نوجوانوں کا وکٹ گر گیا، نجمہ کے گھر کا بالاچ کا وکٹ گر گیا، میرے گھروں کے وکٹ گر رہے، میرے محلے کے وکٹ گر رہے، میرے غیرت مند گھروں کے وکٹ گر رہے۔ تم اس پارٹی کا وکٹ گرا رہے ہو، تم اس پارٹی کا وکٹ گرا رہے ہو، تم اس پارٹی کا وکٹ گرا رہے ہو۔ آئیے، ہم متحد ہو کر کے ہم ان وکٹ، ہمارے جو گھروں میں ہمارے نوجوانوں کی لاشیں، ہمارے بچوں کی لاشیں، ہمارے نوجوانوں کا لاپتہ ہونا، ہمارے یہ گھروں کی چادر و چار دیواری کی پامالی، یہ ہمارے محلے میں منشیات کا عام ہونا، ہمیں کاروبار کی آزادی نہ دینا۔ میرے کیچ کے، منی کیچ ءِ عواماں، منی مات و گواراں، منی نوجوان و کماشاں، بیائے جمہوری مزاحمت کریں، مایوس مبے، خوف زدہ مبے۔ موت یک روچے کئیت، برے کیچ ءِ قبرستان ءَ بچارے، برے گوادر ءِ قبرستان ءَ بچارے، برے بلوچستان ءِ قبرستان ءَ بچارے۔ اے قبرستانانی تہا بلائیں تعدادے بھی ہما وپتگاں، آیاں گو ما گپ بجناں ما مراں، آیاں گپ نجا بھی مرتاں، آیاں جدوجہد نکو بھی مرتاں۔ بارے ءَ چے رائے داراں؟ ما قرآن ءِ بارے ءَ چے رائے داراں؟ ما کجام قانون ءِ بارے ءَ چے رائے داراں؟ ما کجام قوانین ءِ بارے ءَ چے رائے داراں؟ ما ہمے گوشاں، ما علماء کرام، ما قاتلانی خلاف فتوا دیاں، ما ظالمانی خلاف فتوا دیاں، ما دزانی خلاف فتوا دیاں، ما ہما ظالماں گوں مقابلہ کنگا آں، وتی فتوانی دیما ظالماں گوں بیڑین، وتی فتوانی دیما رکا ظالماں گوں بکن، وتی فتوانی رکا گوں قاتلاں بکن، وتی فتوی رکا ہما ڈیتھ اسکواڈ، ہما قاتلاں بکن۔ ما و مظلوم آں، منی چک جنگ بیگا آں، منی بچ جنگ بیگا آں، منی چادر و چار دیواری پامال بیگا آں، منی مات و گوارانی تہا منی غیرت مندیں مات کد کد جنڈا چگل دیگ بیگا آں۔ تو فتوا منا چیا دئے؟ تو فتوا منی خلاف تو چیا دئے؟ بیا ما ظالمانا فتوا دئے، ہما قاتلانا فتوا دئے۔ منی کیچ ءِ غیرت مندیں ماتاں گواراں، خوف زدہ مبے، مایوس مبے، جدوجہد ءَ دیما بر۔ موت یک روچے کئیت، بلے عزت ءِ گوما مرے، غیرت ءِ گوما مرے، بلوچی چادر ءِ گوما مرے، اسلامی غیرت ءِ گوما مرے، و جدوجہد کنے، محنت کنے، قاتلارا قاتل گوشے، دزارا دز گوشے، شوکارا شوکار گوشے۔ ما پرامن جدوجہد کنے، ما مسلح جدوجہد ءِ قائل نہ ایں، ما مسلح جدوجہد ءِ قائل نہ ایں، ما پرامن جدوجہد ءَ دیما بریں۔ ما قومارا گوشیں، دگہ ہچ مزیر، لٹے مزیر، اسلحہ مزیر، سنگے مزیر، بیا چوک دپ سرا کمردانی بجاں، اسلام آباد وت پریشان بی۔ بیا چادرے بدی، چوک سرا کمردانی بجاں، کوئٹہ والا وت پریشان باں، ادے ریاستی ادارہ پریشان باں، خالی چوک سرا درا کمردانی بجاں۔ تو مرچی گوشے، بالاچ منی برات نہ بیتا۔ بالاچ جنگ بیت، او منی سیاد نئے۔ بالاچ جنگ بیت، او دگری براتے۔ تئی بالاچ ٹیم بکئے۔ تو خاموش بے، تو مزاحمت نہ کنے، تو جمہوری مزاحمت نہ کنے، تو ڈنا در نہ آئے۔ تئی بالاچ بھی محفوظ نئے۔ تئی بالاچ بھی محفوظ نئے۔ اے جد و جہد ءِ چے فائدہ؟ اے جد و جہد ءِ، اے شور ءِ، اے مزاحمت ءِ، اے دھرنا ءِ، اے ریلی ءِ، اے احتجاج ءِ، اے ایامانی منائینگ ءِ مقصد اش کہ دگہ بالاچے، دگہ ماتیا، مات ءِ لخت جگر ءِ لاش لوگا مرو۔ دگہ مئے چک یتیم مباں، دگہ گوار مئے جنوزام مباں، دگہ مئے چک ماتانی لخت جگر ءِ میت آنی لوگا مرواں۔ مئے جد و جہد ءَ ما دیما بریں۔ انشاءاللہ حق دو تحریک مشکلات ضرور آ، دھمکی مارا ضرور کایا۔ مراعات ءِ لالچ ضرور کایا، سیٹانی لالچ ضرور دئیگ باں، زبان بندی ءِ لالچ ضرور دئیگ باں۔ ہما عہدہ، ہما منصب، ہما عزت، آئی ءِ بدولت مئے لوگ تار تار باں، مئے نوجوانی لاش جنگلاں کپاں۔ مئے لوگانی چادر و چار دیواری پامال باں، آ عہدہانی سرا لعنت، آ سیٹانی سرا لعنت، آ ممبرانی سرا لعنت۔ اگاں ہما عہدہ، ہما منصب، آ مئے مات و گوارے چادر و چار دیواری پامال بی، تو زبانا بند کن کہ ترا سیٹ بلکہ نہ رسی۔ لاشاں کندا بدے، تو خاموش ببے کہ بلکہ سیٹ نہ رسی۔ تو وتی دپارا لگام بدے، وتی دپارا تالا بجاں۔ انا، ما تو حق دو تحریک، حق دو تحریک ءِ کارکنان، حق دو تحریک ءِ جہدکار، حق دو تحریک ءِ ذمہ دار، کیچ ءِ عوام، مکران ءِ عوام، گوادر ءِ عوام، پنجگور ءِ عوام و ضلع کیچ ءِ دمگ ءِ عوام ءَ گوں مات و گواراں گوشاں تیار بیت۔ انشاءاللہ، انشاءاللہ ما ہچ صورت ءَ وتی جد و جہد ءَ خاموش نہ بیں، وتی جد و جہد ءَ نہ داریں۔ ما مطالبہ کناں، ما مطالبہ کناں ہمے قدم ءِ بیگواہیں نوجواناں، اسلم عارف، آ روچی ما اتکاں، مسلم عارف، آ روچی ما اتکگ اتاں، فتح میار ءِ، میار کماش، آئی ءِ فریاد مرچی بھی سوشل میڈیا ہما۔ میار ءِ فریاداں آئی ءِ دست انت کہ زمین ءِ سرا جنگا ایں۔ زمین ترکاں، انسانانی دل ترکاں۔ آیانی فریاداں مہ پتانی گوشدار۔ اگاں یک سنگ دل انسانے نئے، آیانی چمانی ارس بلکہ ختم بہ با، ہون در بہ۔ بلے ریاستی ادارہ، اسلام آباد ءِ حکمران ہوش نئے۔ وسیم شریف، یار جان منظور بہ بی، وزیر عبدالغنی بہ بی، نصرم پیر بشک بہ بی، یا ہمے قدر نوجوان مرچی تصویر ما گندگ آیا۔ اے نوجواناں بازیاب بکنے، نوجواناں بیارے و مارا سیاسی آزادی بدے۔ جتنے نوجوان لاپتہ کی، آج 10 دسمبر کے دن کے موقع پر، انسانی حقوق کا عالمی دن کے موقع پر آج ہم مطالبہ کرتے ہیں کہ جتنے نوجوان لاپتہ ہیں، سب کو بازیاب کیا جائے۔ ہماری عزت کو پامال نہ کیا جائے، ہمارے گھروں کی چادر اور چار دیواری کو پامال نہ کیا جائے، ہمارے بزرگوں کی توہین بند کی جائے، ہمارے نوجوانوں کی توہین بند کی جائے، یہ چیک پوسٹوں میں ہماری تذلیل بند کیا جائے، یہ سرچ آپریشن کے نام پر ہمارے گھروں میں ہماری ماں اور بہنوں کے کپڑوں کو ہاتھ مت لگائیے۔ ہمارے گھروں کے الماری کو مت ہاتھ لگائیے۔ میرے بلوچ کو ٹرالر مافیا سے آزاد کرو، بارڈر کو مافیا سے آزاد کرو، منشیات کے اڈے ختم کرو، ڈیتھ اسکواڈ کی سرپرستی بند کرو۔ انی ما گو، ما اتکا سنگتاں گو، ما احتجاج ءَ بیتگیں، پولیس والا اتکگا، مارا نہ اشتگے۔ پولیس والا نے دگہ ایف سی اے بیگا۔ پولیس والا جانا متاثر ہے سر۔ پولیس والا شما مئے برات ہے، برات۔ شما مارا احتجاج ءَ نیلے، شما مارا ریلی ءَ نیلے، شما مئے احتجاج ءَ خراب کنے، شما مئے گاڑیانی انوشی گاڑی گوات کدا کشتگ ات، یک گاڑی گی۔ ما ایس ایچ او ءَ گوشا فوراً برو پہ گاڑی ٹائر پدا گوات ءَ مان بکا، ایر بکا۔ ترا کیا ہدایت داتا؟ ترا پولیس ہم وتی برات گوشے، برات۔ تو مئے برات ئے، ترا ایس ایس پی ءَ گوشتا، ترا ڈی سی صاحب ءَ گوشتا، یا دگہ یکے ترا ہدایت داتا کہ احتجاج ءَ مئے؟ ما چے کنگ ءَ؟ پرامن احتجاج، پرامن احتجاج ءَ پاکستان ءِ کجام بھی ادارہ مارا پرامن احتجاج ءَ داشت نہ کن، کسی پت مارا داشت نہ کن۔ ما پرامن احتجاج ءَ ایں۔ پرامن احتجاج ءَ۔ پہ شمارا نی سچیں پشتا، دیما، کشا سچیں اوشتاتگیں گپاں گوش دارگا ایں۔ ما شمارا چہ وعدہ دیراں کہ شما اے جمہوری جدوجہد ءَ وتی عزت و غیرت واسطہ شما مارا ساتھ دے۔ اشتوک والا ایف سی والا نہ نا۔ شما سچیں اوشتاتگے، نشتگے، سچیں بلوچیں برات، چھتانی سرا ئے، جالا ئے، کجا ئے، گوش دارگا ئے۔ شما اے جدوجہد ءَ مارا ساتھ دے، جدوجہد ءَ ساتھ دے، دست چست نہ۔ ادا بچ چست بیگا، شما دست چست کرے، تامل بیگا نہ۔ شما اے جدوجہد ءَ ساتھ دے، شما ساتھ دے، گڑا خوف زدہ مبے، ہچ خوف زدہ مبے، ہچ مایوس مبے۔ ما دیوال سرا گندگا انشاءاللہ ظلم ءِ روچ باز کم، ظالمانی روچ باز کم۔ اللہ پاک مارا آزمائینگا ایں۔ انشاءاللہ ما ہر آزمائش ءَ پورا کوشش کنیں۔ وتی برداشت، صبر، صبر ءِ، استقامت ءِ، جدوجہد ءِ، جرات ءِ گوں مئے وقت ءَ گوازینیں۔ ظالم ءَ را ظالم گوشیں، قاتل ءَ را قاتل گوشیں۔ اے جدوجہد ءَ دیما برے۔ آخر ءَ ما پدا میڈیا ءِ شکر گزاریں، شمئے سجیں مات، گوار، براتانی شکر گزاریں کہ مرچی احتجاج ءَ مزنیں تعدادے ءَ شما موجود ایں۔ انشاءاللہ اے جدوجہد جاری، اے محنت جاری، اے احتجاج جاری، ہما روچا تک وقتے کہ ادا انصاف، عدل و انصاف ءِ نظام بیت۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ لہتیں نعرہ گوش دارے، نعرہ بجنے، ٹیپ بجنے ہو۔ بلے انچو نعرہ بجنے، اسلام آباد ءِ حکمران چاہ ورگ ءَ، چاہ بلے جندے چکا کپنت، پاد سوچیت۔ تیز ہو، تیز ہو۔ اے آواز ہے کہ نہ رسی، بچ چطور رسی؟ تیز۔